www.964rap.com. شلونك ابو جهل بس طبني على احوال ثاني غير ايميل قول لي لسه شغال، خلي بالك ماي سبيس ترى كلهم جهال. البارح بين الليل نزلوا عليك فلوت كلها تنسخ ابو جهل عار اجر ما زود، خلي بالك يا ابو جهل قالوا راح تنعلس وكوره برخو مشهور دا يحضر على كل دس، هو سطر هو يقول انك جلب تنجلس، قام يهدد هو يقول على هيدا راح تنفس، لا يهمك الاخبار ولا تهمك الامور، اسمع اللي صار وسط العصفور سلم هو عليك ابو جعفر المنصور، هو يسلم هو يقول استقلبه مفطور، لا نصيحة هو يقول لك خلي القبر هو مستور، لو يقول لك خلي يهمك شخص طفل وطرطور، للنهاية هي تحية ويقول لك هو مشكور.